علي آهيان. انهي اڄ چئلينج آ، آخري دم تي منهنجي چئلينج آهي. مباهلو پيغمبر جي سنت آ. ابراهيم عليه السلام نمرود سان مباهلو ڪيو آهي. نبي عليه السلام ابو جهل سان مباهلو ڪيو آهي. نصارن سان مباهلو ڪيو آهي. مباهلو سنت آ پيغمبر جي. توسان ٻي ڳالهه ڪانهي ڪا. تون ٿو ڪرين لومڙ گويون هر هيڏي هر هيڏي مخلوق نبي جي در کان پري ڪري ٿو. توکي چئلينج آ هت مچ باهه جو ٻار. ها. هت مچ باهه جو ٻار. جي تنهنجي سيني ۾ سچو توحيد جو چراغ آهي. هڪ خدا سان واسطو آ ته منهنجي جتي باهه ۾ وجهه، تون به باهه گهر، تون سڙي وڃين، جتي کي باهه نه لڳندي. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ حيدري مرشد حسين. ڇڏ مان کي، ڇڏ مان کي. اي پير سن، نالو توهان جو ڇا آهي؟ غلام محي الدين سيد ويٺو آهي. ها ملا باهه جو مچ ٻار، انهي باهه ۾ تون به گر، جيڪو هي سيد ويٺو آ، جتي انهي جي به وجهه. الله گهور پنل. تو تي منهنجي چئلينج ٿي، جي سچو موحد آن تون نه سڙندين. اري تون موحد ناهين، تون ٺڳ ٺڳ جو پٽ آهين. گهور پنل. تون ملڪ جو دشمن آن، حڪومت جو دشمن. دڙڪي سان ڪم ٿيندو آ، هي ڀاڙيء.